جيڪب آباد مان رپورٽ ڪري رهيو آهي مهتاب احمد دشتي. نو منتخب عوامي ميڊيا پريس ڪلب جيڪب آباد جي نئين باڊي کي all Sindh education lower staff طرفان گلن جا هار پارايا ويا. تقريب ۾ آل سنڌ ايجوڪيشن ضلعي جيڪب آباد جي سينيئر نائب صدر علي مراد جکراڻي، ضلعي آفيس سيڪريٽري محمد انور ڀرڳڙي ۽ شهباز پينل جا سرواڻ طارق احمد لغاري، سابق ضلعي صدر غلام رسول سومرو، تعلقه جيڪب آباد جي صدر فقير محمد مراد لغاري، نائب صدر غفار خان بروهي، جنرل سيڪريٽري ولي محمد خزانچي، نيڪ محمد چاچڙ، سينيئر اڳواڻ شاهه زمان ڪٽبار، سابق جنرل آرگنائيزر سابق ضلعي آرگنائيزر علي حسن سومرو ۽ عبدالقادر بروهي سميت ٻيا ميمبر پڻ شريڪ ٿيا. مهمانن پريس ڪلب جي نئين باڊي کي گلن جا هار پارائي مبارڪون ڏنيون ۽ عوامي ميڊيا پريس ڪلب جي ساٿين جي شفاف رپورٽنگ کي ساراهيندي نيڪ تمنائون پيش ڪيون.